اپنی زندگی دے وچ تجربہ کیا خاصوں میں جو کر رہا ہوں یہ کام کر رہا ہوں مدنی خان مدنی خان سید کے سوال کو سنتا ہوں پرنس مول سید شاہ صاحب اور سمیر شاہ صاحب سارے قابل عزت کام کر رہا ہوں صابر شاہ صاحب فروزہ دے رہا ہوں پیسے مک دے گئے پیسے مک دے گئے ہو وہ پیسے مک دے گئے Oh my.
I'm gonna go to the top of the mountain.